በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ ዝኸበርኩም ምእመናን ከመይ ቀኒኹ አሜን። ቅዱስ አምላክና ነዚ ጊዜ ስለዝሃበና ስሙ ዝኸበረን ዝተመስገነን ይኹን። ናይ ወላዲት አምላክ በረኸት ናይ ቅዱሳን ረድኤት ንስኩላትና ይኹን። ምእመናን ከም ፍቓድ አምላኽ ጀሚርናዮ ዘለና ተኸታታሊ ትምህርቲ ናይ ንስሓ ሂወት ናብ ልቡ ተመልሰ ብዝብል ኣርእስቲ ንመሃሮ ዘለና ከም ፍቓድ ኣምላኽ ሎሚ እውን ክንቅፅል ኢና። ሎሚ እንሪኦ ምዕራፍ ሓደ ትርጉም ንስሓ ዝብል ኮይኑ ቀዳማይ ክፋሉ ትርጉም ንስሓ እንታይ ማለት ምዃኑ፣ ንስሓ እንታይ ማለት ምዃኑ ቀዳማይ ክፋል ክንርኢ ኢና። ንስሓ ናይ ግእዝ ቃል ኮይኑ ብዝፈፀሞ ኃጢአት ምጥዓስን ናብ ኃጢአት ዘይምምላስን ዝብል ትርጉም ኣለዎ። ብዝፈፀሞ ኃጢአት ምጥዓስን ናብ ኃጢአት ዘይምምላስን ማለት እዩ። ቀዳማይ ኃጢአት ማለት እንታይ ማለት እዩ? ኃጢአት ማለት እንታይ ማለት እዩ? ኃጢአት ማለት ካብ ፍቓድ ኣምላኽ ምውፃእ ማለት እዩ። ኣምላኽ ፍቓዱ ገሊፁልና እዩ። ብፍጥረቱን ብመፅሓፍን ገይሩ ፍቓዱ ገሊፁልና እዩ። ስለዚ ካብዚ ፍቓድ ኣምላኽ ምውፃእ፣ ካብ ሓሳብ ኣምላኽ ምውፃእ ኃጢአት ተባሂሉ ይፅዋዕ። ነዚ እውን ምሳሌ ዝኾነና ኣብ ዘፍጥረት ምዕራፍ 2 ፍቕዲ 16 ክሳብ 17 እግዚኣብሔር ኣምላኽ ንኣዳምን ሔዋንን ኣብ ገነት ኤዶም ምሰንበሮም ኩሉ ዘድልዮም ፈጢሩ ብኽብሪ ፈጢሩ ኣብ ገነት ኤዶም ኣቐሚጡ ከምዚ ዝብል ትእዛዝ ሂብዎም እዩ፣ ፍቓዱ ገሊጹሎም እዩ። ከምዚ ይብል እግዚኣብሔር ኣምላኽ ድማ ንሰብ ከምዚ ኢሉ ኣዘዞ፣ ካብ ፍረቲ ኣብ ገነት ዘሎ ኦም ኩሉ ብላዕ፣ ካብ ፍረታ ጽቡቕን ክፉእን ተፍልጥ ኦም ግና ካብኣ ዝበላእኻላ መዓልቲ ብርግጽ ክትመውጥ ኢኻ እሞ ካብኣ ኣይትብላዕ ዝብል ትእዛዝ ሃቦ ይብለና። ፍቓዱ ገለጸሉ ኣዳምን ሔዋንን ምስ እግዚኣብሔር ክነብሩ ብፍቓዱ ብኸመይ ክነብሩ ከም ዘለዎም ፍቓዱ ገሊጹሎም ትእዛዝ ሂብዎም። ነዚ ፍቓድ ኣምላኽ ብምሕላው ምስ ኣምላኽ ክነብሩ ምዃኖም ገሊጹሎም። ኣይኮነን ግና ካብ ፍቓዱ እንተወፂኦም፣ ምኽንያቱ ናፃ ፍቓድ ስለ ዝሃቦም ምርጫ ስለ ዝሃቦም ብግዲ ምስኡ ክነብሩ ስለ ዘይፈቱ ፈቒዶምን ፈትዮምን ምስኡ ክነብሩ ስለ ዝፈቱ ናይ ናጽነት ኣምላኽ ስለ ዝኾነ ፈቃር ኣምላኽ ስለ ዝኾነ ትእዛዝ ሃቦም፣ ፍቓዱ ገለጸሎም፣ ምርጫውን ሃቦም። ተኾነ ግን ዘፍጥረት ምዕራፍ 3 ኩሉ ግዜ ናይ ደቂ ሰባት ሰናይ ነገር ዘይፈቱ ጸላኢ ሰናይ ሰይጣን ብደቂ ሰባት ስለ ዝቐንዕ ደቂ ሰባት ዕረፍቲ ስለ ዘይብሉ ክፈታተኖም ናብኦም መፀ። ከምኡ ብናቱ ክፉእ ምኽሪ ኣዳምን ሔዋንን ካብ ፍቓድ ኣምላኽ ብምውፃእ ነታ ይትብልእዋ ዝተባሃሉ ኦም ብምብላዕ ኃጢአት ከም ዝፈፀሙ ካብ ፍቓድ ኣምላኽ ከም ዝወፁ ነንብብ ኢና። ስለዚ ኃጢአት ክንብል ከለና ካብ ፍቓድ ኣምላኽ ምውፃእ ማለት እዩ። ንስሓ ብዝፈፀሙ ኃጢአት ምጥዓስን ናብ ኃጢአት ዘይምምላስን ማለት እዩ ክንብል ከለና፣ ኃጢአት ምፍጻም ማለት ወይ ድማ ኃጢአት ማለት ካብ ፍቓድ ኣምላኽ ምውፃእ ማለት ምዃኑ ክንግንዘብ ይግባአና እዩ። ሎሚ እውን ምእመናን ኣምላኽና ፍቓዱ ገሊጹልና እዩ። ብፍጥረቱ ብነቢያቱ ገይሩ ገሊጹልና እዩ። ብመጽሓፉ ገይሩ ገሊጹልና እዩ። ብሐዋርያት ገይሩ ገሊጹልና እዩ። ብሊቃውንቲ ገይሩ ገሊጹልና እዩ። ስለዚ ብፍቓድ ኣምላኽ ክንነብር ኣለና። ካብ ፍቓዱ ከይንወፅእ ብንጽሕና ብቅድስና ክንነብር ብፍቓዱ ክንነብር ኣለና። ካብኡ ከይንፍለ ናብ ኃጢአት ከይንኣቱ። ስለዚ ኃጢአት ክንብል ከለና ካብ ፍቓድ ኣምላኽ ምውፃእ ማለት እዩ። ኣምላኽና ድማ ፍቓዱ ገሊጹልና እዩ። ስለዚ ብፍቓዱ ጸኒዕና ክንነብር ይግባአና እዩ። ካልእ ንሪኦ ነጥቢ ድማ ኃጢአት ብኸመይ ይፍጸም ዝብል እዩ። ኃጢአት ብሰለስተ መንገዲ እዩ ዝፍጸም፤ ብሃልዮ፣ ብነቢብ፣
ብገቢር ብሓሳብ ብቃልን ብግብርን ብሓሳብ ዝፍፀም ሓጢኣት ኣሎ። ነዚ እውን ምሳሌ ዝኾነና ጎይታ ኣብቲ ናይ እምባ ስብከቱ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 5 ፍቕዲ 27 ከምዚ ዝብል ትእዛዝ ሂቡና ኣሎ። ኣይትዘሙ ከም ዝተባሃለ ሰሚዕኹም ኣለኹ፣ ኣነ ግን ንሰበይቲ ርኡ ዝብህጋ ብልቡ ዘመወ ይብለና። ንሰበይቲ ርኢኻ ምብሃግ ብልብኻ ምዝማው ምዃኑ ብሓሳብ ዝፍፀም ሓጢኣት ምዃኑ ብሓፂር ቃል ትምኒት ብሓሳብ ዝፍፀም ሓጢኣት ምዃኑ ክንርዳእ ይግብኣና እዩ። ስለዚ ሓጢኣት ካብ ዝፍፀመሉ መንገዲ ሓደ ሓሳብ እዩ። ብሓሳብካ ብሓልዮ ብምሕሳብ እውን ሓጢኣት ይፍፀም እዩ። ስለዚ ንሕና እውን ካብ ከምዚ ሓጢኣት ክንረሕቕ ይግብኣና እዩ። ናብ ሓጢኣት ካብ ዝመርሓና ቦታ ከባቢ ክንረሕቕ ይግብኣና እዩ። ሓሳብና ናብ ፈተና ካብ ዘውድቐልና ቦታ ካልእ ሓጢኣት ብምዝራብ ብነቢብ ብቃል ይፍፀም እዩ። ነዚ እውን እዩ ጎይታ ኣብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 12 ካብ 36 ክሳብ 37 ከምዚ ዝበለና፣ ኣነ ግና እቲ ጸድቕ ብቓልካ እቲ ኩነን ድማ ብቓልካ ኢኻ እሞ ሰባት ብዝዛረቦ ዘይጠቅም ኩሉ ዘረባ ብመዓልቲ ፍርዲ ጸብጻብ ክህብሉ እዮም ይብለና። ሓጢኣት ብነቢብ ብቃል ብምዝራቡን ይፍፀም እዩ። ሎሚ ምእመናን ካብ ኣፍና ዝወፅእ ቃል ከመይ ዝበለ ቃል እዩ? ሰብ ካብቲ ሰናይ መዝገብ ልቡ ሰናይ ነገር ይዛረብ ይብለና፣ ካብቲ ክፉእ መዝገብ ልቡ ድማ ክፉእ ይዛረብ። ሓሳብና ክፉእ እንተኮይኑ ዘረባና ክፉእ እዩ ዝኸውን፣ ሓሳብና ሰናይ እንተኮይኑ ድማ ዘረባና ሰናይ ዝኸውን። ስለዚ ካብ ናይ ሓልዮ ሓሳብ ካብ ናይ ሓልዮ ሓጢኣት ዝረሓቐ ሰብ ብቃል ኣይሰናኸልን እዩ። ካብ ናይ ሓሳብ ሓጢኣት ዝረሓቐ ሰብ ብቃሉ ሓጢኣት ኣይፍፅምን እዩ። ስለዚ እንታይ ዝብለና ዘሎ ጎይታ? እቲ ጸድቕ ብቓልካ እቲ ኩነን ብቓልካ እዩ፣ ኣብ መዓልቲ ፍርዲ ብዛዕባት ዝተዛረብካዮ ጸብጻብ ክትሕብ ኢኻ እዩ ዝብለና። ስለዚ ምእመናን ካብ ኣፍና ዝወፅእ ቃል ክንጥንቀቐሉ ይግብኣና እዩ። ሎሚ ዓለምና እንተርእናያ ብፀርፊ መሊእ ኣላ፣ ብክፉእ ዘረባ መሊእ ኣላ። ደቂ ሰባት ኣፎም ንምስጋና ንሰናይ ነገር ኣይኮነን ዝኽፈት ዘሎ፣ ንፀርፍን ንምቅላልን ንሓጢኣትን እዩ። ስለዚ ካልኣይ ሓጢኣት ብዘረባ ብነቢብ ብቃል ይፍፀም እዩ። ሳልሳይ ድማ ብገቢር እዩ፣ ብምስራሕ ብግብሪ። ነዚ እውን ምሳሌ ዝኾነና ዘፀአት ምዕራፍ 20 ፍቕዲ 13 ካብ 10 ትእዛዛት ሓደ ኣይትቕተል ዝብል እዩ። ሓደ ሰብ ንሓደ ሰብ ብምሕራም ብኣካል ሂወቱ ከሕልፎ ከሎ ቀቲልዎ ይበሃል። ስለዚ ሓጢኣት ብግብሪ እውን ይፍፀም እዩ። እቲ ብሓሳብ ዝነበረ ብቃል ይወፅእ፣ ድሓር ድማ ብግብሪ ይፍፀም። ስለዚ ሓጢኣት ብሓሳብ ብቃል ብግብሪ ዝፍፀም ምዃኑ ክንርዳእ ይግባኣና እዩ። ስለዚ ካብዚ ነገር ክንርሕቕ ይግባኣና እዩ። ንስሓ ክንብል ከለና ብዝፈፀሙ ሓጢኣት ምጥዓስ ማለት እዩ። ምጥዓስ ክበሃል ከሎ ምሕዛን እዩ፣ ፍፁም ምሕዛን። ካብ ፍቓድ ኣምላኽ ምስ ወፃና ሓጢኣት ብሓሳብ ብቃል ብግብሪ ምስ ፈፀምና ፍፁም ክንሓዘን ክንፍፅሞ ከም ዘይግባኣና ምሕሳብ ብምፍፃማ ምሕዛን። ሓደ ግዜ ክንምልከት ከለና ሰባት ሓጢኣቶም ክብሮም ብሓጢኣቶም ዝሕጎሱ ሰባት ኣለው። ስለዚ እዚ ካብ ንስሓ ዝረሓቐ ሂወት እዩ። ንስሓ ማለት ግን ብዝፈፀምካዮ ሓጢኣት ምሕዛን ማለት እዩ፣ ፍፁም ምሕዛን ማለት እዩ። ከምቲ ጎይታ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 5:4 ዝሓዝሙ ምፅንና ኣኽረኽቦ እሞ ብፅዋዓን እዮም ዝበሉ። ሓጢኣትካ እንዳዘከርካ ምሕዛን ንኣምላኽ በዲለ ከም ልቢ ኣምላክ ዳዊት መዝሙር 51:4 ንዓኻ ጥራይ በደልኩ ኣብ ቅድሜኻ እውን እከየገበርኩ እንዳበለ ኣራቱ ብንብኣት ክሳብ ዝጥልቂ
قيمولو زلو مريد كساب بنبعات تلكي بحاتياتو ينبق نيرو يحزن نيرو سلازي تعسا مالت متعس مالت بحاتياتكا محزان مالتي بسفت امكا يو حاتيات محزان مالتي نعخات انا يبدلكو ابكر ميخاون اكي قبركو حاتيات مقبار مالت ناملاف مبدال مالتي كافقادو موزا مالت ناملاف مبدال مالتي سناي لوه زخون املاقنا فكار زخون املاقنا محزان مالتي نسو ناتنا دحناتي وزفتو ناتنا كافقادو موزا ناملاق زحقو سو ايكونا سلازي نازي فقر املاق تردينا كافقادو خنوات سخلنا حاتيات كنفت سمكلنا بحسابي خن بقالي خن بقبري خن بفت سمكن حزن حاتياتنا خنملكت بزوف جزي جن نيسب حاتيات مملكاتي وزقن عنا جزي نازحل بحميتي نيسب حاتيات بمزرابي أو عين نازل لو جندي خيز رنا أو عين حو نازل لو بسر كنز رينا جزي نازحل بزقن كاب نسها زر حق هيوتي نسها خنملك لنا بزفت سمنا يو حاتيات متعسي نأملاق بدلكو كي جبركو إلنا محرات ملماني محزاني سلازي ازيو تعسا تباهيلو تتقيسو زلو كاد ترقومو دما نابحات ايات زي مملاس مالت بزفت امنا ايو حات ايات متعسن نابحات ايات زي مملاسن مالت زي دما فمتي لب املاف داويت زبالنا تقهاس امكوي وقبر سناي كابحات ايات رحا سناي دما قبر زبالنا مالت بحق ايه ناب حاتيات نخين من لس قدامي كاب حاتيات كن رحق يقبع النايم سب قرونتوس بزموتي فتنو نيرو سلازي كدوس باولوس كمغروم كلو اب قدامي قرونتوس مقراف شدش تفقدي أسر شمونتا كاب زموت حدامي بلو لومي عالمنا بزموتي عملي عزلا كلو زوات زلو فيلمتات كلو زوات زلو درفتات كلو زوات زلو ادفرتايزمنت نزموت زبرات ايو نصحنا زرسحيو حسابنا قالنا حيوتنا زبلاشو ايو سلازي ايتي كمتي قدوس باولوز مخرو من سب قرنطوس بنصحنا كنبر كمتي صادق يوسف كابزموت كنرحق علنا كابزموت حدمو مسحاطيات كامكلاس مسحاطيات كامبعاس كابحاطيات مرحق مفتيحيو رئيس خامر حق بنصحنا من بعد قدوس يوسف سيتي بيت فارامس فتنو تورحي او غديف واي خير بزوه غزي جن بفلاي من اسيات بمخنيات مزناغي بناي زموت حاتيات كنودق وين دما خنفتن نرأينا سلازي اتنكو فتح مرحقي محدامي نقسنت بمبال لايف بمبال كيفات بمبال بحاتيات مجش ملاقي سلازي حق ان يان السحاب زفت سمو حاتيات متعسن كاب حاتيات ناب حاتيات زي مملاسن مالت تعسات راي مهزان تراي زي كونا ناب حاتيات قادا قم كن ملاسي بلنا نخينا ملاس دما كن رحق يزلنا تقحاس امكوي وقبر سناي كاب اكي كاب حاتيات رحق سناي دما قبر كم زبالنا لبام لاك داويت كاب حاتيات كن رحق علنا بفلاي من اسيات كاب حاتيات مرحق ايد الليو كاب زموت مرحق ايد الليو كاب كبابي زموت مرحق ايد الليو نصحنا خا حليها نخبري نمبقع كاب حاتيات مرحق يد اللي ايو كال اي دما بصدقي صمر مخان يد اللي نابحاتيات نزي مملاس بصدقي صمر مخان مخنياتو سراح زي بلو حلينا نفتنا استقالة ايه نفتنا قاننتي استقالة ايه سلتي تصمور مخوان يدلي نزيو لبا ملاك داوي تاب كتاما يمزمرو بصوب اسي زي هورا بمكرا رسيان وزي نبرا وستمن برا بستسالكان وزي قومة وستفنو تحاتان بمخري رسيان زي كيد أمن بر من لاغ استي زي كمت أمن قدي حات عن زي كوم بزو إيو
وذا هجو يعنب معالته ولليته حجو ليتن معالتن زح السبسب بسو يزبلنا ليتن معالتن محسابي يدلي محسابي يدلي بتسعنا خنركب صمودات كن كوني قبع سريخا من باروف عدم الله كاب حق عملك كاف عدم الله زوز ايكونا مخنياتو مسحاب انت يزبلنا كسرح زيفتو ايبلا يزبلنا سريخا مبلاون فق عدم الله سلازي حلينانا بسألوتن بسرحان تصمود خخوني قبع كمزل تخوينو نابحاتيات عين من لسنينا سرعنا فتح تخوينا قن نابحاتيات كن من لس نقالتينا سلازي نابحاتيات نخين من لس قدامي كاب بكي كاب حاتيات كن رحق قال اي دم ما بسنين اگر كن تصمدي قبع الناي حقو ليتن معالتن كن حاسبي قبع الناي بتوساخون قدوس داويت مزمور مئتن عصرتو تشعتن فقدي عصرت حدا نعخام انت غيب الدلسي نقالكا قابل بي اقوركو ويبن نبحات ياس داقم كين ملس قالوا قابل بناقن اقرو بوخن مراح بوخن نبر بفقالوخن نبر يوزي قبعنا كمزن تاقيرنا نين الصحة هيوات ويدما نين الصحة ترقوم تردئونا اللو مالت مخنياتو نسحة خنبل كلنا بزفت أم كايو حاتيات متعسن ناب حاتيات زي مملاسن مالت سلا زخونا فليتنان كيف لتنان بحاتيات كنودق مخئلنا كالتيف ناقن كنملاسن كنتنسئل كنتعسن يقب عناي داقم دم ما ناب حاتيات كينا ملاس كاب حاتيات كنرحقن بسناي نقر بسدكي خنصمدن بأملخو خنصمدن يقب عناي سراح انتفاتيحي ناقن نحاتيات استقالزنا إنا إنخوون مو كبران مؤمنان كاب حادة ترقوم نين الصحة بزفت أمكا يو حاتيات متعسن ناب حاتيات زي مملاسن مخوانو كنرداء يقب عنايو إنهو بلبنا بزفت أمنا يو حاتيات بحق خن التعسن داقم دما ناب حاتيات كين مملاسن كدوس عملاخنا بمهرتو كدقفنا ولاديت عملاخ بسألوت كتردعنا كدوسان برديئت كيف الليونا ناي كدوس عملاخنا فقاد يخونلنا وسبحات لك زياد هير ولا ولاديتو دنقل ولا مسكلو كبر آمين.